عوام والترف زام وتر عوام والترف زام وتر حسین دنیا میں آ رہے ہیں عوام والترف زام نیور حسین دنیا میں آ رہے ہیں عوام والترف زام نیور حسین دنیا بات کہنی در سے ہوگی زمین کو جنت بنا رہے چھبیس ہزار دنیا تیار ہیں ہو کی گیا انتظام کیسے اہتمام کیسے ذہن میرے پاس رہے ہیں آج مسئلہ حسین جھولے میں سو رہے ہیں رسول جھولا جھولا رہے ہیں اے لاری ہاں بھائی نبی کے لفظ جی کر ذہن میرے پاس رہے اگے کیا ہوئے رسول جھولا جھولا رہے ہیں نبی کے لفظ کون فطرس ملائکہ دوجیاں نوں آدھا پیا ہے کہ مینو بھی لے چلو درے زہرا تے کم کیا ہو رہے ہیں نبی کے لاکھ تاج گئے ہیں تو مجھ پہ اتنا کرم کرو تم ذرا سی تکلیف کر کے مجھ کو بھی ساتھ اپنے ہی لے چلو تم سنا ہے صدیوں کہ مجھے سرکار عباس دا ادھر دیکھا ایک سرکار عباس دا قصیدہ توجہ ہوگی جناب سنا دیجیے ہاں بھائی حیدر دے گھر نبی دا نور عین آ گیا خوشیاں مناؤ جگتے آج حسین آ گیا حیدر دے گھر نبی دا نور میرے پاس یہ دیکھنا آج خوش کون کون ہے عرش مولا دی کی پوزیشن ہے فرشتوں والے لوگوں دی کی پوزیشن ہے جیڑی جیڑی جات تشریف فرماؤ آج بھائی ہے
نہیں عباس سرکار، عباس سرکار، سرکار عباس دنیا تے آئے، کون خوش ہویا ہے، کون سڑیا ہے، کون راضی ہویا ہے، کون نسیا ہے، کس کس ویکھیا ہے، کیڑے کیڑے انداز نال ویکھیا ہے؟ ایک سلوات پڑھو، میں قصیدہ شروع کر علی دی تصویر ویکھ کے صاحب توقیر ویکھ کے علی دی تصویر ویکھ کے صاحب توقیر ویکھ کے مدینہ محمد مصطفیٰ دا دعائے زہرا دی آمد رضا نبی دی آمد حسین دے جرنیل دی آمد ویکھ کے کون نس گیا، کون ڈر گیا، کون خوش ہو گیا؟ حویلی سیدہ زہرا دی بیبیاں نے چایا ہے، آن آل آیا ہے، آلیہ نے ویکھیا ہے، فدا کے سر چمکیا دیے علی دی تصویر ویکھ کے صاحب توقیر ویکھ کے زین میرے پاس آیا ہے شماؤن یہودی بڑا بڑا پہلوان ہے یہ دا گیٹ اپ کی ہے ذرا میرے رائے صاحب ویکھنا یہ دا گیٹ اپ ہے کہ سنگل بننے نے بازوؤں دے نال پیروں نال سنگل زرہ تلوار ترکش تیر کمان سر تے خود مدینے آیا ہے بچے ویکھ کے نس گئے ایک شہزادہ کھڑا رہے نیڑے آ کے دے دوجے جو نس گئے نہیں تے توں کیوں نہیں نسیا اس کے میری مجبوری ہے میں نسن والے پیو دا پتر نہیں میں نسن والے پیو دا پتر نہیں اس کے اچھا ایتھے دا ایک پہلوان ہے جدا نام علی ہے اس نو جاننا ہے اس کے بڑا کتھے مڑ سی شہزادہ مسکرا کے آدھے تھوڑا جی ایتھے مل جائے دا تو سلام ہے یار تھوڑا جی ایتھے مل جائے دا امدانی شاہ جی سارے اے تھوڑا جی ایتھے مل جائے دا تے باقی راندا آ موڑ پرتیں دا تے کہ سارے علی نے جن ملنے ملنے سارے علی نے او لنگیا کولوں پچھلی کنڈی جڑی سنگل دی آئی نا بڑا سارا سنگل آئی وہ دے تے شہزادے نے پیر رکھ لے پیر رکھے تے اتے کھڑی آئی ایک مائی تے وہ شماؤن وے کہہ دا بی بی پیچھے ہٹ جا تیرا مکان ڈگن لگا میں زور لانا ہے تے تیری کندھ ڈگ پونی مکان بھی ڈگ جانا ہے وہ سکے مرنی پیو دے بچے میری کندھ نال نہیں اڑیا وہ شہزادے اتے پیر رکھے ہے پیچھا آیا تے کہہ دا ہٹ جا ڈگ جا سے وہ سکے کدی بھی نہ اسا کہتے تُو ہے کون تُو اپنا تعارف کروا تُو مینو روک لے آ مینو تعارف اپنا کراوے کیا دے جان دے نال لڑن تو آیا اس شان شاد نال سکے جا میں سکے جا تسا جیو سرکار دا بچپنا اگیا سرکار دی ذرا جوانی ویکھی ذہن میرے پاس رہے شیر دی چوتھی لائن تے غور فرمانا جشن والا موڈ بنانا
زینر پاس رہے عباس سرکار میدان چاہے ہویا کیا ہویا کیا مہاراجا میدان ایک قصیدہ سرکار امیر المومنین دا او دے بعد ممبر مولانا صاحب دے حوالے امام حسین تو مرشد رنگ لوے میں مسافر دی دعا اے شہر بستا رہے آباد تے شاد رہے بانیاں نو مولا ارشد رنگ لوے دعا منگدے نے میرے بھائی یا اللہ نماز قبول کری یا اللہ مینوں دو تھریشر لے دے یا اللہ مینوں میرے چار پتر امریکہ ہوں یا اللہ چاچے ہوئی مر جان تے دو مربے میرے نال لگ جان ساریاں ساڈیاں نقل ماریاں نہیں دعا چی ساڈی نقل مارنا اساں لکھیا بھائی اساں لکھیا نہیں نبی فرمایا ہے جنت جاگیر اسنین دی آ چاؤ کہ تہاڈا ہے اے چکواڑ بڑیے تے سرلے پاسے اوتھے ایک بورڈ لگیا بڑا سارا جس تے لکھیا ہے جنت جاگیر صاحب دی میں ہر گل تہاڈی منسا اے میں قتل ہو جاسا میں نہ منسا او دی وجہ جنت جاگیر صاحب دی تے فکر کیڑی گل دا دوجا کیوں آدا پیا پتر نوں لکھا لیا میں مر جانے کا بڑا چلا کر دی اپنی جاگیر دا فکر کیڑا جی اپنی جاگیر وچ فکر نہیں ہو جیو زندگی دے اے لڑی اپنی جاگیر چ فکر نہیں ہوندا ٹھیک ہے جی آ دعا منگنے ہاں تے قبول ہو جا سی دی مختصر جی دعا تے مختصر جا سلسلہ سنا ہوں میں دعا جناب ہوں یا علی تیرے کرم دی لوڑ سپاہی دن گرفتار کر لو میسم نو جی جا لی تیرے کرم دی لوڑے میسم تمار تختہ دار تے اے گرفتار کر لو میسم نو او سکر کتا زبان بند کر گرفتار اونا نو کری دے جنہیں دے نسن دا ڈار ہوئے میں نسلا نہیں لے چلو آگئے عبید اللہ بن زیاد آتے چھڑی مار کہہ دے میسم توں ہے او سکر بے بے کڑو نا یا پوچھیا جڑی میرے دادے دے بانڈے صاف کر دیا ہی باندر وردیاں پا کے تختاں تے بہ گئے اگے آ جاؤ جی اگے آ جاؤ تشریف اگر لے آؤ یہ منا پچانا جی پر
توجہ ہے جی، گرفتار کر لو. اس کہا او موت تو ڈر نہیں لگتا؟ اس کہا لگتا نہیں، کیوں؟ جیڑے نی علی علی کر دے او نی موت کول ڈر دے، اے جینا نیت پکا لیا اس کے او سنی اوتے چڑھے، بھاوے تو مار دے سوئی تے چاڑ دے، ساڈی تے علی ہتھ ڈو میرے چی پٹرول نہ ہی پہ پوندا. ہوں میری بھی ٹینکی جیڑی ہے نا وہ ہلی پڑھ دیو، توجہ ہے. پیر مشتاق شاہ اج بڑا خوشیاں دا دن ہے، سارے دعا منگو. سید مشتاق حسین شاہ نال جڑے بندے زیادتی کیتی ہے، رقبہ جیلی رجسٹری کروا کے دے چھڑیے، انہوں نے مولا گرک کرے اور مشتاق حسین نے مولا زندگی دراز فرمائے. اگر کوئی بندہ مجمع پاک دے وچ مال دا افسر ہوئے یا آرمی دا افسر ہوئے وہ ساڈی مدد کرے، ٹھیک ہے جی. اے اسی پورے ملک چ پہنے ہیں بھائی ساڈی مدد کرو. امام حسین دا لنگر کٹھا کیتی آئی، وہ زمین جیڑی اس تے گنڈے قابض نے، تے مہربانی کرو اج امام حسین نوں درخواست دیو کہ اے سیدادے دی مشکل آسان ہو جائے. لوڑے یا میرا حق بنتا ہی کہ میں شہروں واسطے دعا منگا. اونج میدان لگ گیا اج آنا بج گئی ہے گل شیر بڑا محشر دا میدان عرش مولا تو کال چلیے اجیا سعید پیدا بھی فیریا اسا زندگی دراز مشتاق حسین جی نہ رہے زندگی دراز ہوئے پتران زندگی ہوئے زین میرے پاس رہے عرش مولا تو کال چلیے عرش مولا تو کال چلیے یا علی مدد پیر مولا علی مدد میں دفتر حسینیہ سے امیر مختار عرض کر رہا ہوں دفتر حسینیہ سے مختار عرض کر رہا ہوں چیف آف میشن مالک اشتر سے کہو سیٹ پہ آ جائیں امام حسین ڈائریکٹ بات کریں گے سیٹ کا نمبر ملتا پہ آؤ جی وسیم عباس جی اگے آ جاؤ اگے آ جاؤ اگے ایسے کرتے آ جاؤ سردار امام حسین کے بہت بڑے زیادہ وسیم عباس صاحب اسلام آباد تو ہے نا اجازت میں شیر پڑھا اے چیف آف میشن مالک اشتر سے کہو سیٹ پہ آ جائیں امام حسین ڈائریکٹ بات کریں گے ایک دو تین چار پانچ جی مولا مولا فرمایا مالک اگو کی والا ہے جی میرا مالک سدکے جاوا تیری روپائی تو مارے تو بغیر داد ہی کسی نے دیتی ہوں تو بول کر مارے مالک اگو والا جی میرا مالک ایک بابا جس کے سینے پہ کچھ نہیں لکھا ہوا وہ پانچ نمبر پوسٹ کی طرف آ رہا ہے تمام پوسٹیں بند کروا دو بارہ بند کر دو چودہ بند کر دو نو بند کر دو بہتر بند کر دو پانچ نمبر کھلی رہے آپ وہاں پہنچیں اس بابے کو خود گرفتار کریں اور مجھے اطلاع دیں میں سیٹ پہ ہوں ساری بند لنگو بھائی لنگو علی علی اللہ نادے علی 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 اللہ لنگو لنگو یار تسی تے لنگو چاک شیاں والے تے سارے لنگے ہو گئے لنگو لنگدے ہو
بابا جملہ سننا بابے والا چنا پلے کدے چلے ہیں میرے رکھ بھائی کدے چلے ہیں ہو سکے جنت چ ہو سکے میں چپیڑ مار کے تیرے بتالی بند کر چڑے توجہ نہیں فرمائی میں چپیڑ مار کے تیرے بتالی بند کی گل ہے بھائی تو رہن دے اتھے کھڑو میں مار کے چپیڑ تیرے بتالی بند کر چڑے او ہو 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 غلط نہیں آ گیا غلط آخیا ٹھیک ہے بتی ہوں نے جہاں بتول دے بوئے تے بونکے وہ کتا ہوں تے کتے دے بتالی دان ہوں بتالی دندا والا بندہ اور جڑا بتول دے بوئے تے بھونکے وہ کتا ہوں تے کتے دے بتالی دند ہوں نے تم وہی چل جان جنت نہیں جانا اتو آڈر سکتے انہوں نے کہا چلو بھائی اپنی اپنی پوسٹوں سے چلو بندہ گرفتار ہو گیا انہوں نے کہا نہ نہ اسا نہیں جانا ساڈا احتجاج ہے اسی مولا اگے ہاتھ کھڑے کر پینا مولا اسا نہیں جانا دوجیاں پوسٹوں تے مولا فرمایا کیوں نہیں جانا مالک دا مولا یہ آدھے نے اگے بھی بندے گرفتار ہوئے نے اساں احتجاج نہیں کیتا آ بابا جڑا ہے یہ سن تعارف کراؤ یہ کون ہے اتوں والا ہے لک لک اتوں تائیں پہنچے علی علی دم دم علی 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 علی
کرم ویکھیا اے موقع تے نام دے دے میں ٹھڑکا چھڑ لگا اے کلندر دا سندھ وچ کرم ویکھیا اے گیا ہاں اٹھا نواں کم ویکھیا اے اے ساجد کلندر دا تھوڑا کرشمہ اے او میں کراڑا دے گھر تے عالم میں مناقب ہے جڑا سرکار دی زبان چ نکلیا بھوپن پت بھوپی علی اگر سر کو بھیج پے ہو گگنن پر ملک تیرے نام کو پکاوتے ہیں ایسو کرپال نہال جگت کے سدھارن کو جو دا مامی دھنی وشم کیا چھڑاوتے ہیں سرور کے مددگار وکٹ گھاٹ کاٹن کو ہر جگت سے نرالے ہر تمہم مساوتے ہیں جلین مد شدرداج ہر پر موزفر یاب بی طالب کے نان کٹ مشکل مواوتے ہیں دان دان فردسانی میں ادا ہوں پڑھن لگا پڑھن لگا دا میں فردسانی پا کے تھمال نا کے رنال نا من سائی بڑھ ما بے دم دم علی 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 دم بود نا زندہ کر کے جائے جا دے تجھ بڑھ بڑھ کے بود نا زندہ کر کے جائے جا دے تجھ بڑھ بڑھ کے شہنشاہ سیون دا علاقہ سیون دی دھرتی سندھ دا ایریا چاکے چاکے اپنے مرشد دا تعارف کرا رہے نے میرا مرشد کون ہے لاجپال رومن جیڑا کعبے اندر آیا ہے تک سرور ویر بنایا ہے جیڑا بنت سجدہ جایا ہے میرا پیر جیڑا آگے گلزار بڑھندا ہے کنیا تے بیڑیا لیندا ہے جیڑا شمس دے حکم چلیندا ہے میرا پیر اور آخری شیر قصیدے دا پڑھوں لگا مولا علی کیویں آئے نے اے پتراں دی تعریف ہے پیڑی ہن او ذرا سرکار نو ویکھیے کہ بادشاہ کیویں آئے نے اے دے اُتے تساں میں اشارہ کرنا ہے سردار دے آزادار جشن منان واسطے سونے بن کے سونے بارگاہ حسین دے وچ بیٹھے ہو تے میں چاہساں کہ ایک نا جشن دا سماں بن جاوے ٹھیک ہے جی علی بادشاہ آئے نے ہویا کیا ہے شاہ کندہ